إذا نلتقي الآن مع حصة أو الجزء المخصص للتمارين التطبيقية أو التمارين النموذجية لكي تفهموا أكثر. إذا أولا نديروا تمارين على l'imparfait de l'indicatif. Exercice. Conjugue les verbes à l'imparfait de l'indicatif. إذا صرف الأفعال في l'imparfait. En 1998 j'habitais. إذا habiter كما تشوفوا c'est un verbe du premier groupe. إذا القاعدة واش تقول أننا نحذف l'infinitif اللي هي ER ونضيف les terminaisons تاع l'imparfait de l'indicatif selon le sujet يعني على حسب الفاعل. إذا واش تولي puisque le sujet هو je pronom personnel. إذا نقولوا habiter أجيجل. Pendant notre enfance, nous jouer أيضا c'est un verbe du premier groupe. إذا نحذف القاعدة كما تقول نحذف ال ER ونضيف الترمينيزون puisque على حسب le sujet هنا c'est le pronom relatif le pronom عفوا personnel nous. إذا nous jouions يعني نضيفوا IONS. إذا نكتبوا le verbe بلا l'infinitif يعني le radical les JOU ونضيفوا terminaison مخصصة للpronom personnel nous. Est-ce que tu finis? إذا c'est une phrase interrogative بدات بالسؤال. إذا est-ce que tu finir c'est un verbe du deuxième groupe. نعرفوا les verbes du deuxième groupe l'imparfait نفس الشيء نحذف العلامة نتاع l'infinitif اللي هي الإر ونضيفوا I2S ثم les terminaisons نفسهم كيما الجروب الأول اللي هي AIS بالنسبة للبرونوم بيرسونيل tu. إذا تولي tu finis défaut 2S AIS. Tous les jours elle lui rendre إذا هنا كيف تشوفوا c'est un verbe du troisième groupe يعني un verbe irrégulier. إذا القاعدة تاعي واش تقول بالنسبة للأفعال تاع troisième groupe. إذا عفوا كيما هنا لو verbe rendre واش نديرو القاعدة أنك تقول أنها tu conjugues le verbe هذا تاع troisième groupe à la première personne du pluriel اللي هي nous في البريزون. واش تولي ترجع je rends tu rends il rend nous rendons DONS. شنديرو ثم الخطوة الثانية نحذف terminaison تاع البريزون ونتحصل على الراديكال على الجذر. ثم الراديكال نضيف له نفس لي terminaison تاع l'imparfait على حساب أيضا السوجي كيما حنا عندنا نو واش تولي نضيفوا لها IONS وتصبح rendillon. إذا هذه هي دونك ترجع مثلا نو. إذا حنا عندنا ال يعني troisième personne du singulier يعني لما نصرفوا الفعل هنايا في البريزون ديديكاتيف مع البرونوم بيرسونيل نو ثم نحذف terminaison تاع البريزون هذه الأونس نضيفو كيما حنا عندنا ال نضيفو ايتي. اذا ترجع لي ال لوي روندي vous allez aller تاني c'est un verbe du troisième groupe. نفس الشيء. اذا لما conjuguons au présent de l'indicatif مع البرونوم nous واش تولي nous allons. اذا نحذف terminaison تاع البريزون ونضيف الترمينيزون الملائمه للسوجي. السوجي هنا عندنا واش فو. اذا نضيفو اي او زاد تولي فو زاليي. اذا فو زاليي هكذا باش ما تتخلطوش. avant il voyageait. دونك هنا شوفوا سي ان فيرب بارتيكولير يكمل بالجي او ار والقاعده واش تقول بالجي او ار واش نديرو. إذا voyager c'est un verbe du premier groupe يعني نحذفوا le ER نتحصل على voya. إذا هنا شوفوا شي لو كان نضيف terminaison تاع l'imparfait اللي هي ايتي واش تولي il voyageait اسمها ننطقوها كا. إذا باش نتفادوا هذا النطق بالنسبة للأفعال دائما اللي تنتهي بالجي او ار دائما نضيفوا le e عادة نضيفو terminaison تاع l'imparfait il voyageait. هكذا نقدروا ننطقوها جي فقط مع البرونون نو والفو باسكو علاش باسكو نو والفو تولي هكذا نو voyagions نضيفو الاي او ان. اذا هنا با لا بين باش نضيفو الاو اللي كينطق الجي باسكو لو اي مع الجي تنطق ديجا جي. دونك مع النو والفو
ما نضيفوش هذاك الاو فقط مع لي برونون ولا لي سوجي الاخرين. عندك هنا اسكو تو كوني، سي ان فيرب دو troisième groupe. كونيتر نفس الشيء، نصرفه مع نو في البريزون تولي نو. je connais, tu connais, il connaît, nous connaissons. connaissons. nous connaissons. نحذف فقط terminaison تاع البريزون ونضيف الترمينيزون على حساب هنا عندنا tu معناتها نضيفو ل a i s وترجع لي tu connaissais كنت تعرف. إذا connaissais tu connaissais. ثم عندنا elle prendre. prendre أيضا c'est un verbe du troisième groupe. نصرفوه مع النو تولي nous prenons. نحن نحذفو لو ان اس ترجع يبقى لي هذا الراديكال prend. إذا nous prenons prend نضيفو الايتي اللي هي terminaison تاع السوجي تاع البرونون بيرسونيل elle. il lire. lire c'est un verbe du troisième groupe. نفس الشيء في البريزون l'indicatif مع البرونون نو ترجع nous lisons. إذا نحذفو الاو ان اس تولي تبقى لي نو لي هذيك الاو ان اس تاع نو ليزون حذفناها. ثم نضيفو ترمينيزون على حساب لو سوجي. سوجي il او بلوريال معناتها ترمينيزون تاع il او بلوريال هي a i e n t. En 1910, j'avoir, avoir, c'est le verbe avoir. Nous avons. نحذفو الاو ان اس تاع نو تبقى لي الراديكال اللي هو ا في افي ثم نضيفو ترمينيزون اللي تلائم البرونون جو اللي هي ا اي اس. جافي 5 ans. il être نفس الشيء. nous êtes vous êtes plutôt nous sommes. اذا هنا لا هنا هو اسمه بالنسبه للفيرب être هنا تحفظوها تولي il était. هنا تحفظوها j'étais tu étais il était nous étions vous étiez ils étaient. donc était vraiment petit. En Afrique nous boire. boire c'est un verbe du troisième groupe. boire مع présent مع le pronom nous تولي nous buvons. buvons. نفس الشيء نحذفو الاو ان اس تبقى لي بي يو في يعني راديكال ثم نضيف ترمينزون اللي توالم. اذا نو تولي نو بيون نو بيفيون نو بيفيون beaucoup d'eau. Pendant leur enfance, il aimait. هذه سهلة c'est un verbe du premier groupe. نحذفو le er ونضيفو les terminaisons تاع إذا تولي il aimait aimait a i e n t. les bonbons. Est-ce que tu faire إذا faire nous faisons اس نحذفو او ان اس تاع هذا ونضيفو الترمينيزون اللي تناسب لو تو. في الامبارفي لانديكاتيف تولي tu faisais. est-ce que vous savoir nous savons. إذا vous saviez. ça إذا في البريزون مع نو هي nous savons او ان اس نحذفو الاو ان اس ونضيفو الترمينيزون تاع vous. في الامبارفي لانديكاتيف تولي vous saviez. ان شاء الله تكون المعلومه وصلت. هذا فيما يخص تمارين لامبارفي. نشوفوا الان التمارين الخاصه بالسبجونكتيف بلوتو بالبروبوزيسيون سوبوردوني ريلاتيف. اذا تذكير خفيف نعرفوا باللي البروبوزيسيون سوبوردوني ريلاتيف est introduite par un pronom relatif يعني ندخلوها بواسطه ضمير من ضمائر الوصل ولا الربط اللي هي كي اللي تعبر على لو سوجي تعوض الفاعل في لا دوزيام بروبوزيسيون. que تعوض كومبليمون دوبجي ديريكت المفعول به المباشر. دون تعوض لو سي او اي يعني كومبليمون انترودوي كومبليمون دوبجي انديريكت انترودوي بار دو يعني اللي يكون مع لا بريبوزيسيون دو وتعوض لي لو كومبليمون سيركونستانسيال دو ليو. اذا نوصلوا اذا او اكسون هنايا معناتها اين تعوض لي ظرف المكان ولا ظرف الزمان. اذا نشوفوا مع اول تمرين. mon frère a pris l'argent. l'argent était dans le tiroir. اذا نشوفوا بلي l'argent هي الكلمه المعوضه معناتها هي l'antécédent. اذا هذه لا بروبوزيسيون 1 mon frère a pris l'argent. alors l'argent شوفوها في البروبوزيسيون 2 كاين لا فونكسيون تاعها يعني ما هو الدور تاعها. الدور تاعها هنايا راهي فاعل سي ان سوجي تاع لو فيرب ايتي. معناتها باش نعوضها بالبرونون ريلاتيف كو.
اذا واش ترجع لي كي نعاود الجمله تولي لي mon frère a pris l'argent. اذا هذه تبقى كيما هي، هذه درك نعوضها بالكي. اذا كي était dans le tiroir. اذا كما تشوفوا pronom relatif toujours ici après l'antécédent, l'emplacement terme. Le prisonnier s'est évadé. Je t'ai parlé de ce prisonnier. اذا الكلمه المعوضه هي prisonnier. نشوفوا الكلمه المعوضه prisonnier في الجمله الثانيه واش تمثل. Je t'ai parlé de ce prisonnier. كلمتك على هذا المسجون. Je t'ai parlé de qui. De qui. اذا نشوفوا هنا de qui يعني complément d'objet indirect. قلنا باللي لما يكون complément d'objet indirect introduit par la préposition de يعني بحرف الجر de، هنا واش باش نعوضوه بالدون. معناتها واش تولي عفوا تولي اذا le prisonnier s'est évadé. اذا هنا نديرو القلب، يا نديرو le prisonnier s'est évadé dont je t'ai parlé ou bien je t'ai parlé du prisonnier de ce prisonnier. non تولي هكذا le prisonnier اذا عفوا الكتابه راهي شويه لو بريزونيي. اذا هنايا نعرفوا باللي هذه عوضناها بالدون. كي عوضناها بالدون لو برونون ريلاتيف دائما في لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف دائما يجي ابري لونتيسيدون، يعني ابري الكلمه اللي عوضناها معناتها لو بريزونيي دون. اذا هذه الجمله كامل تاع هذا اللي عوضناه بالدون غادي نديروها هنايا. دون جو تي بارلي s'est évadé. نكمل الجملة. s'est évadé. J'ai soigneusement rangé la robe. J'ai acheté cette robe. إذن robe معناتها robe هي l'antécédent. J'ai soigneusement rangé la robe. إذن شوفوا هنا la robe المحل تاعها من الجملة. J'ai acheté cette robe. J'ai acheté quoi? J'ai acheté cette robe معناتها cette robe راهي COD. دونك باش نعوضوها بالكو كيما القاعدة تقول لما يكون complément d'objet direct نعوضوه بالكو. إذا واش ترجع لي j'ai soigneusement rangé la robe. Alors la robe que j'ai achetée. que j'ai la robe اللي هي l'antécédent. que إذا que نكمل الجملة j'ai إذا عفوا ما كانش que j'ai acheté. المهم تفهموا المبدأ. La ville est très belle. J'habite dans cette ville. إذا هنايا الكلمة المكررة هي la ville. إذا la ville هنايا نشوفوا المحل تاعها من الإعراب. j'habite dans la maison. معناتها dans cette ville. Cette ville c'est un complément circonstanciel de lieu يعني ظرف مكان. باش نعوضوه بالأو أكسون. إذا واش ترجع لي la ville. هنا لونتيسيدون معناتها خصني قبل نكمل هذه ندير موراها لو برونون ريلاتيف. قلنا دائما لو برونون ريلاتيف يجي ابري لونتيسيدون توجور. اذا تولي لا فيل او. اذا هنايا ملاحظه بالنسبه للبرونون ريلاتيف. اذا عفوا قلنا بالنسبه للبرونون ريلاتيف اللي يكون فيه الاخرى البروبوزيسيون سوبوردوني ريلاتيف رايحه كامل تتنقل مور لونتيسيدون من بعد نكملوا الجمله الاخرى. اذا هنايا مثلا كيما او ولا دون خاصه هاد لي دو برونون ريلاتيف توجور رايحين يتوسطوا الجمله الرئيسيه هي ايتي لا فيل ايتي اي تري بيل. عفوا من بعد تولي لا فيل او جابيت اي تري بيل. شفتوا هنايا الجمله الرئيسيه راها قسمتها. اذا دائما في جينيرالمون لما يكون برونون ريلاتيف دون ولا او راح تصرا كيما هكذا. اذا راح يتوسط الجمله الرئيسيه. الجمله الاخيره عندنا او سينما جي فو ان فيلم. لو فيلم ما بوكو بلو. اذا الكلمه المكرره هي فيلم دونك معناتها هي لونتيسيدون. في الجمله الثانيه لو فيلم راه يعبر لي على لو بريزون بلوتو لو سوجي. كي ما بوكو بلو لو فيلم معناتها راح نعوضوها بالبرونون ريلاتيف كي. اذا عفوا الكتابه راهي شويه. اذا واش ولي لي au cinéma j'ai vu un film qui m'a beaucoup plu tout simplement. اذا au cinéma j'ai vu un film
qui m'a beaucoup plu. Qui m'a beaucoup. إذن وإلى آخر جملة. هذا فيما يخص إذن كاين جمل أخرى لكن الوقت مانيش عارفة. J'ai versé l'argent à la banque. J'ai versé l'argent à la banque. Tu m'avais remis cet argent. إذن argent argent. argent هنايا وهي complément d'objet direct. معناتها نعوضوها بال que. إذن لما نعوض الجملة تولي لي J'ai versé l'argent que tu m'as remis à la banque. Nous avons passé les vacances dans le village. Je suis né dans ce village. إذا nous avons passé les vacances dans le village. إذا village هنا راهي CCL يعني نعوضها بالأو. إذا نوصلوا التمرين السادس. J'ai versé l'argent à la banque. Tu m'avais remis cet argent. إذا argent هو l'antécédent parce que c'est le mot qui se répète. Alors, j'ai versé l'argent à la banque, tu m'avais remis cet argent. إذا cet argent هنايا في الجملة واش راها tu m'avais remis quoi? Donc complément d'objet direct. إذا نعوضوه بالكو. إذا بالكو واش تولي j'ai versé l'argent que tu m'avais remis. إذا que tu m'avais remis دائما البرونون ريلاتيف يجي مور الكلمة المكررة مور هذا. إذا كانت كلمة مورها كلمة نخلوها من بعد. إذا ننقلوا كامل هذه في الوسط تولي j'ai versé l'argent que tu m'avais إذا نمسح هذه كان نوصل الجملة que tu m'avais remis ou à la banque. Nous avons passé les vacances dans le village. Je suis né dans ce village. إذن le village هو الكلمة المكررة يعني l'antécédent ما يهمناش لو déterminant هنايا déterminant défini ولا هنا déterminant démonstratif يهمنا كلمة le village. Nous avons passé les vacances dans le village. Je suis né dans ce village. إذن هنايا ce village ما محلها من الجملة راهي un lieu, un complément circonstanciel de lieu. خاطش نقولوا je suis né où? Je suis né dans ce village. إذن le pronom relatif اللي نعوضوا بها هو où. تولي nous avons passé les vacances. L'antécédent يجي موراه مباشرة le pronom relatif où je suis né. إن شاء الله تكونوا فهمتوا وصلتكم الفكرة. Vous verrez les choses, vous serez très fiers de ces choses. إذن chose. Vous verrez des choses. إذن vous serez très fiers de ces chances. De ces chances. إذا c'est un complément d'objet indirect introduit par la préposition de. معناتها نعوضوه باش نعوضوه بدون. ودون هذا يولي وين يولي مباشرة مور l'antécédent. تولي vous verrez des choses dont vous serez très fiers. دائما مور l'antécédent يجي le pronom. dont vous serez très fiers. إذا نكملوا الجملة. Les enfants ont cassé le vase. Le vase était super. Le vase كلمة المكررة donc c'est l'antécédent. راه هنايا عبارة عن ماذا؟ عبارة عن sujet parce que le sujet تاع le verbe était. نقولوا qui était sur la table? Le vase. معناتها نعوضوه باش نعوضوه بكي ونديروه مباشرة مور l'antécédent. تولي les enfants ont cassé le vase qui était ونكمل الجملة qui était sur la table. إذن qui était sur la table. La plage est très polluée. Nous sommes allés à cette plage. إذن plage. هنا في الجملة الزوجة nous sommes allés où? Nous sommes allés à la plage. Donc هنا c'est un CCL donc on le remplace par le où اللي نديروه مباشرة بعد لا فراز وننقلوه به بالجملة تاعه. تولي
لا بلاج او عفوا احيانا نكون alors la plage où nous sommes allés est très polluée. وبهذا ان شاء الله نكونوا كملنا. نتمنى تكونوا فهمتوا اهم قاعده تاع لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. قلنا هي جمله تعطينا تعريف اكثر، توضيح اكثر للكلمه للونتيسيدون اللي هي لو نو ولا لو كيما هنا لا بلاج. قادرين نخلوها جمله تولي لا بلاج اي تري بولوي عادي، جمله عادي. حبينا نعطيو اكثر توضيح لهاد لا بلاج، قلنا باللي الي بولوي دونك زدنا لها هاد لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. وبهذا نكون كملنا ان شاء الله مع المراجعه. اذا نتمنى لكم كل التوفيق والنجاح ان شاء الله، والسلام عليكم ورحمه الله وبركاته.